وزیر سیکی عالم دے تو مچی دگہ وڑے۔ من بلے دلجم و کریم جان منا گو، منا پون کتگا کہ مرچی جلسہ ای بیگا ایں، تو بیا چار گپ بجان۔ تو چی گوشے؟ تو گڑا گپ جت کنے ہچ مردم دیما؟ ہاو، دو چون بکن، اوٹا بھی اوشتاتگاں۔ تے کاغذ اتکگاں نا؟ ہاو۔ رنجان۔ ہاں، دلجم بلوچ۔ زانے گپ چی؟ گوش بارے۔ نو من تو رویں۔ ہاو۔ آودا وزیر سیکی کہ پرچہ من تو اوشتاریں تا۔ مرچی بلائیں جلسہ بیگائیں۔ ہاو، ہاو۔ نو وزیر سیکی مرچی گپ جنگ لوٹی۔ ہمودا جلسہ یا؟ جلسہ گپ بجن، پرچہ من تو اوشتاریں تا نو گپ مجن پدا قومی اوٹ نہ داں۔ اوٹ نہ داں، ہاو، گپ مرچی صحیح۔ برنے قوم دیما بلے گپا انتی گا جان نا۔ ہاں، بلے چار گپ جان۔ چار گپ جان، اوٹ رسی نا۔ نوکے نمائندہ ما اوشتاریں تا برے چون کن، گپا برے زبریں نا۔ ما ہمے چیزا ترا شاں چو گپے جنگ زان نا۔ گپا ہو چو دیما سک زبریں نو من دنا تقریر چون کن۔ من دنا دا پادی ملرزاں۔ برے چارنے برے، برے، برے۔ برے۔ ترنجوک۔ ہاو۔ دلجم رحیم جان پیداکاں۔ پیداکاں؟ ہاو۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ وزیر سیکی تو وشے؟ سیکی جان جوڑ ہے۔ وشے، وشے، تی طبیعت وشے؟ شکر ہے، الحمدللہ۔ ترنجوک تو وشے؟ ترا گوشاں۔ ہاں۔ ترا بغیر ترنجوکا نبی اٹی متر گونی۔ من ہے دیرگی ہمراہ ہے۔ ہاں، مگو اشے مرچی بچم ترا قوما اوشتاریں تا زرتا۔ تئی کاغذ پر بتگاں۔ شاباش۔ برابر آنگو۔ ہاں۔ نو شے مرچی کے بلائیں جلسہ ای۔ ادا قوم دیما گپ بجن، شریں گپ بجن کہ قوم دلا وتی نیمگا کن۔ کہ تئی ما باز ادا تعریف کتا۔ ہو۔ کہ سیکی ہبر زانتے مردمے۔ ہو۔ ارے۔ ای غریب دوستے مردمے، نوکے شما شے چکرا بچارے۔ نہ بچکاسیتے۔ نو تو بلا انچیں گپ بجن کہ قوما وتی دلا قومے گا کش وتی نیمگا کن۔ صحیح۔ چکمک، چکمک پیما کش ہے، شر۔ گڑا تو گپ جت کنے؟ ہاں۔ مردم باز آں اودا۔ پرواہ نہیں۔ او؟ ہاں، پرواہ نہیں۔ شاشی ہفتے مردم نہ آؤ۔ پرواہ نہیں۔ او؟ او۔ تو ٹھیک ہے، ہمیں وڑا آؤ، چی گوا؟ ہاں۔ گپ زانتے مردمے۔ اشے، اشے۔ ہاں۔ جا، جا۔ ہاں۔ برے نہ گڑا ٹائم نزدیک ہے، مقرر ہے۔ جا۔ بیا واجہ سیکی جا۔ بیا جا اسٹیج سر کپ۔ آرام سرا۔ بیا۔ دلجم بلوچ بیا، بیا۔ ہاں۔ بیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، سر کپے، سر کپے۔ ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ شریں تو اسٹیج۔ اے، ایشی کم کہ چو چشکاں، چشکاں۔ ہاں۔ آ، شاباش۔ سکا۔ ہاں، بس چتیا نشتگے۔ سکا، سکا۔ ادھر سکا۔ آہو۔ السلام علیکم، منی دیوان و جلسہ مردماں۔ مرچی شما قیمتی وقت کشتا و من بھی کشتا، شمے دیم اتکگاں، چار گپ جنگاں، انشاءاللہ امید کناں۔ بلے ما کمو لیٹ بیتگاں، اے وجہ کہ من ریشے مشین چارجا جتا، ای بچکا داتا، بچکے غیر ذمہ داری وجہ چی کمو چارجی زرتا، پدا مشین چارجا کشتا، وتی موبائلی چارجا جتا، ریش منی نیم بنائینتا مشین نا و نیم نہ بنائینتا، پدا من بازار شتگاں ریش بنائینتگاں، قوم شمے خاطر ہے گے۔ بلے گپ جن دشیں، انشاءاللہ شما ہمی وڑا موجود ہے نشتگے، ما شمارا گندگیں بلائیں مجمع، ماشاءاللہ، ماشاءاللہ۔ بلے اے مبی کہ باندا الیکشن روچ بی بی کہ منی ووٹ چار دانگ بہ باں۔ ہمے وڑا شما گون اے گوں ہر وقت انچو گوں ما گون بہ بئے گوں۔ انشاءاللہ لوگ لوگا گاسلیٹ، لوگ لوگا چراگ، چفلی، و ورد ورا کاشک، لجار، اے انشاءاللہ شمے لوگا پجگ باں۔ گوشتگاں پائی زیرے نیم سیر۔ انشاءاللہ منی جند ہر وقتا گوں شما گون انگوں۔ من شمارا تانا الن ندیاں۔ و منا بچارے بچکاسے۔ ہاں، چکاسگ و چارگا و ٹیم بازیں۔ انشاءاللہ آ بھی شما چکاسے تا چارتگاں، منا بھی بچکاسے بچارے۔ بلے گپا چی پیسر شما منی آئیگا چی پیسر چاپ نجت کم۔ ہاں؟ شر، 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 شر۔ کسی ء مسئلہ ء کار استیں گوشت کنے، بگوشے۔ یکی توار ہے منا، آؤ۔ برو، برو، برو۔ برو۔ ہاں، برو، برو۔ برو۔ انشاءاللہ شمے مسئلہ درو حل باں۔ انشاءاللہ اے اوٹا کہ شما منا دائی، او شمے مفت نرو، دوبارہ نفع و فائدہ بھی شمے واسطہ۔ ہاں۔ کیا؟ ہاں، بچہ وانی۔ او انشاءاللہ اے اوٹ قیمتی شما تر نقصان نبی، دوبارہ فائدہ بھی۔ واجہ، ہاں۔ ادا لکھتا کہ ما 50 مردمیں، ہاں، ہاں۔ مئے واجہ اوٹ تئیگاں، مارا سیلابا برتا، مارا زمین بدے، 50 مارا زمین بدے، مئے ووٹ واجہ تئیگاں۔ انشاءاللہ، انشاءاللہ، شما یک برے منا ووٹ بدیے، بچکاسے زمین نا جانا شودے زمین نہیں۔ شما وتی زمین سرا نہ نشتگے۔ ہمے زمین نے شمارا گون نشتگے، پدا شمارا ما لکھاں دیاں نی۔ انشاءاللہ زمین بھی شمارا رسی، جانا شودے زمین نے بازار سے نہیں، شما یک برے منا ووٹ بدیے، بچکاسے آؤ۔ بچہ دگری تواراں، برو برے چی؟ برو، برو، برو۔ آؤ۔ آؤ، انشاءاللہ۔ دگہ پرچی داتگی آؤ۔ آؤ، بلے۔ تو شوان بارے؟ ہاں، بلے واجہ۔ اے واجہ لکھتا کہ ما واجہ پنج مردم ایں۔ شاباش۔ ما ووٹا تئیگیں۔ آؤ۔ ما ووٹا تئیگیں، مارا 50 موبائل آئی فون گر بدے، بلے ہنو مارا گر بدے کہ ما یعنی فلم چاریں، فلم چاریں، گپا رند بلوچی وش کنت، فلم ما چاریں کہ مارا سک وش با، مارا موبائل گون نہیں۔ ای گپا رند چونیں شین فیج دا کہ سرا پابندی جنگ لوٹی، ورا منی جلسہ تقریراں کہ فیس بک، ٹک ٹاک چاری کے گپا رند پیجا چار دے۔ تو بچا بنن، چون ترا بے کائے؟ من ورا دا۔ مطلب کہ پشان کیا گتا ہے کہ دماغ سپا کن تو تچان بے روے پرچی ترا گون بنشتی نا۔ اگہ ایک موبائل نہ لوٹا انو بلے۔ بابا پابندی جنگ لوٹتے۔ تو واجہ دراہ گائے، واجہ طبیعت شر نبی۔ موبائل نام کے واجہ دیکھو، بڑے جنگا کے۔ بالکل۔ بالکل۔ واجہ لیکن بیا ہے۔ بگرتے تانا من گمان ابھی۔ ایمبولینس بیارے۔